میرے نہایت ہی واجب الاحترام استاد الزاکرین جناب ملک محمد علی گوہر صاحب اور انہاں دے فوراً بعد جناب اختر حسین لنگا صاحب مورخا 10 مئی بروز منگل رات 8 بجے مجلس آزاد شروع ہوئے گی امام بارگاہ حسینیہ نوتا نزد کھوڑ منڈا جن دے وچ سردار وسیم عباس بلوچ محمد عباس قمی علی عباس علوی علی عباس عسکری اور خرم عباس گوندل مجلس آزاد نو خطاب فرمان گے مورخا 10 مئی بروز منگل رات 8 بجے شب بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجه الحسین اکشف کر بھی بحق اخی کر حسین اللہم صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات ای خطبہ ای فضائل شوکت عزیز میں پیاخنا ای خطبہ ہے جڑا میں پڑھن لگا ہاں جی وہ دو بندے خطبہ پڑھن تے چنگے نہیں لگدے وہ ادھر پڑھدا پیا سی میں تے پڑھا ہاں جی اس واسطے ہاں مولانا تر سلاوا اے خطبہ اے سب کچھ سن بیٹھے ہو اتنی اچھی اور بہترین مدلل پڑھائی کہ جس دا جواب نہیں میں منصف مزاج بندہ اتنے اچھے انداز دے نال بی بی پاک دا قصیدہ سنایا گیا ہے کہ ہن تک ذہن دے اتھے اثر ہے یہ اثر دا نتیجہ ہے کہ میں اسے نو خطبہ پہ آخنا ہاں اے زبان خاموش ادب کا ہے یہ مقام ہاں ہاں اے زبان خاموش ادب کا ہے یہ مقام کوثر سے منہ کو دھو لے تو لے فاطمہ کا نام حیدری ہاں اے زبان خاموش ادب کا ہے یہ مقام کوثر سے منہ کو دھو لے تو لے فاطمہ کا نام اے دل بجز درود نہ کچھ کیجیو کلام اے دل بجز درود نہ کچھ کیجیو کلام اے کلک کلم اے کلک اپنے سر کو جھکا لے با احترام اے دل بجز درود نہ کچھ کیجیو کلام اے کلک اپنے سر کو جھکا لے با احترام کاغذ پہ پہلے سورہ مریم کو دم کروں پھر فاطمہ کی عزت و عفت رقم کروں نور اخلاق نبی کی سر بسر تنویر ہے نور اخلاق نبی کی سر بسر تنویر ہے مصطفیٰ ایک زندگی ہے فاطمہ تفسیر ہے اہل اسلام بھائیو میں مدت تو تھوڑے اس نگر چ اس شہر چ پڑھدا پیاں بی پاک دی شان تساں بھی بیان کردے ہو اساں بھی کردے ہاں اور وقت ملے پاویں کتے دور بہ کے سنیا کرو شیان حیدر کرار کو بی بی پاک دا شان سنیا کر نور اخلاق نبی کی سر بسر تنویر ہے مصطفیٰ ایک زندگی ہے فاطمہ تفسیر ہے صنف نصف کے لیے
صنف نسواں کے لیے زہرا ہے حق کا آئینہ، یعنی پیغمبر کی بیٹی باپ کی تصویر ہے. اس واسطے اللہ کے رسول نے آخیا الفاطمہ تو بذات منی، فاطمہ میرا ٹکڑا ہے. کچھ لوگ اس کا مانا، ڈیڑھ کو منٹ لمبے نہیں کرنا، کچھ لوگ اس کا ترجمہ الفاطمہ تو بذات منی کا ترجمہ کر دیں رسول نے آخیا فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے. جگر کا یہ مطلب کی؟ یہ سب تو بڑی غیر ذمہ داری ہے، سب تو بڑی بد دیانتی ہے کہ جتھے یہ جڑا جگر ہے نا، اس دی عربی ہے قبض. نہ لفظ قبض آیا ہے نہ قبضی آیا ہے، یہ جگر وچ کتھوں آ گیا؟ مطلب کہ بی بی دے شان نو لکاؤن واسطے مولوی نے ترجمہ کر دیتا. جیڑا مولوی لفظ جگر دی عربی اس وکھا دے، میں اس تے ہاتھ تے بیعت کراں گا، بقایا زندگیوں دی غلامی کراں گا، اس دا مذہب بھی قبول کراں گا. پوری زندگی بقایا اس دے نال لگ گئی، صرف جگر دی عربی وکھا دے. قبض ہے قبضی ہے، نہ قبض لفظ آیا نہ قبضی. الفاطمہ تو بذات منی کی مطلب؟ فاطمہ، رسول نے آخیا فاطمہ میرا ٹکڑا ہے. یہ جگر والا پا کے ثابت کیتا ہے کہ ہر بندے دی اولاد ہی جگر دا ٹکڑا ہوندی ہے، تے رسول نے کیڑی خاص گل کر دیتی؟ مثال دے طور دے تواڈے کول ایک روپیہ ہے، ہن اور یہ جواب فاطمہ. فاطمہ چونکہ ذہن تھوڑے ایک بی بی دا شان اور کسی ہو، یا کہ مریم ایک پیغمبر کی ہے ماں، اور ماں گیارہ اماموں کی جناب فاطمہ. وہ چاہت کر کے حیدری، پھر بھی درود دا ہدیہ بھیجو سخی دی ذات سے. بنفس نفیس آقازادی بہت بڑی شان دی مالک ہے. میں ایک جز دی گل کرنا چاہنا، مکمل نہیں، بی بی دے ایک ہاتھ دی گل کرنا چاہنا، ایک ہاتھ دی. سارے جناب فاطمہ دے متعلق اللہ جانے یا اللہ رسول جانے، میں ایک حد متعلق گل کرنا چاہنا، دو چار گلاں جلدی جلدی. بلند تر صلوات کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. بظاہر یہ سطر چھوٹی جی ہے، لیکن اس دا وزن بہت بڑا ہے. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں، اسے تو انشاءاللہ لطف آئے گا. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل نظم کائنات. مولا امام زمانہ تھن سلامت رکھن، طول نہیں. بسم اللہ، میں شیر پیش کرتا، ایسا شیر رات ستیا پہ بھی یاد آوے، عبادت بھی ہووے. بی بی نے جو جنا دینا جی چیز سم آ گئی ہے، ہاتھ میں ہاتھ میں ہاتھ میں. ایک شیر پیش کرا، اس تو بڑا شیر میں آج تک سنیا ہی نہیں.
دست زہرا کی لطافت، دست زہرا کی لطافت اور دست زہرا کی کشش. لطافت کیا ہے اور کشش کیا ہے؟ دست زہرا کی لطافت، دست زہرا کی کشش. روٹیاں اوپر گئیں، قرآن نیچے آ گیا. بی بی نے جو پکایا سر فرش روٹیاں، رب نے منگائی ہیں وہ سر فرش روٹیاں. کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ میں. بابا سے بلند صلوات. بی بی دی عظمت ہر مقام دے ظاہر ہوندی رہی. ایک ایسا مقام آیا، اس مقام تے بی بی دی بہت زیادہ عظمت ظاہر ہوئی. کیڑے ویلے؟ جدوں کئی دن تک وہ نجرانی آ کے مقابلہ کردے رہے، مبالا کردے رہے. آخرکار اللہ نے آخیا بھی انہاں نہیں مننا، قرآن چاہے انہوں نے اتنے میدان چلے. جھگڑا اتنے ہی مکتا ہے. جمع کا جو سیگا ہے تے نال گئیاں کیوں نہیں؟ یا آخو مر گئیاں سن جی. بی بی لے کے گئی ہے شوہر نال، بیوی ہے. بابا نال ہے، بیٹی ہے. شہزادے نال نے، ماں نال ہے. تینہ مقاماں دے تے بی بی گئی ہے. ایتھوں ہی تو ظاہر ہوندی بی بی دی شان. ظاہر ہوئی زمان پیوں عظمت قدو، ظاہر ہوئی زمان پیوں عظمت قدو. بیٹی کو ساتھ لائے اس واسطے رسول، نجرانیوں کی مات ہے زہرا کے ہاتھ میں. میں مین پتا ہے جی، تساں میرے سامنے بیٹھے ہو، اتھے بھی تساں آکھیا ہے. پھر تساں یہ شرط رکھی بھی قصیدہ نہ پڑھیا، پھر اسی وچوں بول پواں گے. میں اسے واسطے ٹائم بچا لیا، یہ قصیدہ میں تہانوں ضرور سنانا، اور اسے دے نال ہی انشاءاللہ میں مجلس کا خاتمہ کراں گا. میرے بعد کافی پڑھنے والے بندے بیٹھے نے، جتنا میں نے ٹائم دتا گیا، میری کوشش ہے بھی اسے چ میں اپنی ڈیوٹی چھڈا. بلند تر صلوات. جی صاحب بسم اللہ. اے ملک صاحب، اے اپنی برادری ہے تے آئے بیٹھے نے، تے دوروں چل کے آئے بیٹھے نے، ایک دعوت بھی دیتی بیٹھے نے. ذاکر لالچی ہوں، دعوت پہلے دیتی نے قصیدہ بادشاہ آخیا تاہ یات. اب دیر ہی لکھا گیا بھی تاہ یات. میں نے آخیا بھی تاہ یات ہی لکھ لینا، میں ہوں کہڑا اتنا جینا ہے. بابا سے بولان صلوات. پھنس جائے گا بڑا موقع ہے، بڑا موقع ہے، خاص کر جمبراں واسطے بڑا موقع ہے. علی علی وے پکا نہیں تے پھنس جائے گا. علی علی جی وانگو سے نو جھکا نہیں تے پھنس جائے گا. یہ گل تو بڑی لمبی ہے لیکن کر کر کتاباں چ پئی ہے، مینوں کی لوڑ ہے کتابی گلاں سناون دی. بس گل اینی کافی ہے. او کاکا کے رویا کہ ابا جی مینوں علی دے پتر نے، بلکہ آخیا بوریا نشین دے پتر نے، غلام زیادہ سدیا. مینوں آخن غلام زیادہ،
ہٹ غلام زادے. انہیں کہ پتر رونا ہے اس گل تے؟ رواں نا بابا میرا بادشاہ ہوئے تے مینوں علی دا پتر آکھے ہٹ غلام زادے. جے کتاب وچ نہ ہوئے میرا گربان تے تیرا ہاتھ من 10 سال دی سزا دے دے ویا اگر کتاب وچ نہ ہوئے. لیکن انہیں کہ پتر کیوں رونا ہے؟ انہیں کہ اسے گلوں میں بادشاہ دا پتر ہاں وہ مینوں غلام زادہ پہ آکھدا ہے. انہیں کہ پہلے ایک گل دا آکھیا سی؟ اندر آ جا یہ باہر کرنے والی گل نہیں. حسن امیر ادا نان رسول حسن بابا علی ہے امری بتو لے سنت غلامی دی لکھا نہیں تے پھس یار چھڈیا کرو کی مولا تھن سلامت رکھن. قیمتی قیمتی گلاں اپنے ٹائم وچ جلدی کر رہی ہیں, بڑی جلدی کر رہی ہیں اور پورا زور لا رہی ہیں. مریض آدمی ہاں, بیمار آدمی ہاں, پھر بھی پورا زور لاواں تے وچوں بندے کچھ آؤں تے پھر میں نظر تے میری چاہ جانا نا. نہیں نہیں میرے پاس ویکھو اسے گھر دی گل ہور زبان چ کرنا چاہنا. اونے کیا مارو اس غلطی جو کیتی ہے. نہ کتاب وچ ہوئے تے میں مجرم. لفظ ہے لفظ ہے اونے تسی آگے یار اون دی کیڑی گل ہے؟ او یار ان دی گل ہے. کسی آ کے یار میرا انہیں نہیں, وہ کسی کی بھی گل ہے. انہیں کسی بزرگاں دے پیج معلوم ہوں اور آپ رکھو نے کہ میں دوں نے. واہ بھائی لکھ ہے تیرا جی میں ہوں تیری این. جزاک اللہ تو سارے مجمع جو نمبر لے گئے ہیں. میں تو تیری ہی تاریف کرنی نے. ادھر ویک ایک لفظ ہے اون نے ایک لفظ جی جی کوئی گل میں حاضر ہوں میں حاضر ہوں. لفظ ہے اون نے لفظ ہے این نے لفظ ہے کسے اون نے این نے کسے. یہ تینا گلاں چ شیر نہ مقاما میں نے مولا نے شاعر نہیں بنایا. اون نے کون ہے این نے کون ہے کسے کون ہے. انہیں کیا مارو ایسے غلطی جو کیتی ہے. انہیں کیا مارو ایسے غلطی جو کیتی ہے. ان کے امر جن نے کدی بھی نہیں لفظ ہے قبلہ اون لفظ ہے این لفظ ہے کسے تے پھنس جائے گا یاد رکھنا جی. ہن کسے رہ گیا اون این دو آ گئے نے. اون کیا مارو اس غلطی جو کیتی ہے. اون کیا غلطی جو کیتی ہے. ان کے امر جن نے کدی بھی نہیں پیتی. ان کے ہمارے جن کدی بھی نہیں. نتیجہ سارے سر سات گہنے چپ کٹ وٹ گہنے. اللہ ہی جانے کون بشر ہے. میں خورے پڑھیا کی یہ تو سنیا کی میں ایڈا بڑا واقعہ اینے ورکے چون سطرہ چ بند کر کے جناب دے سامنے پیش کر رہا ہوں. ضرور نگیاں سننیاں جی. شراب پی کے قابو آ گیا
پیو حاکم انہیں کہا ہیں مارو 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 نو کوڑے وہ بھی اگو بڑا سیر پھر آسی حاک میں وقت پتر سی انہیں کہا یہ ہر گال سن مارے پر او مارے جن نے کدی زندگی چنا پیتی ہوئے ان اگوں میں کتاب جو داستان پہ بھی سارے سر سٹ گئے نے چپ گٹ وٹ گئے نے تک سرکاری وکیل بولیا توجہ ہوئے پیش کرا انہیں کیا مارو ایسے غلطی جو کیتی ہے ان کے ہمارے جن کدی بھی نہیں پیتی ان کے ہمارے جن نے کدی جا پیتی ہے سارے سر سٹ گئے چپ کٹ وٹ گئے سارے سر سٹ گئے چپ کٹ وٹ گئے کس کے اہلی نو بلا نہیں تے پھس سلامت رکھن میں پوری تاریخ نو علی حق میرا نوجوان بیٹا تو ایتھوں دی گل کرنے تو پیاخنے انہیں خود آکھیا لولا علی ہلاکا فلاں اگر اج علی نہ ہوندا تے میں ہلاک ہو جاتا مولا علی نے تو انہوں نے منہ چکوایا ہے اچھا بھائی آئے دری ابھی سارا زور لا دیو ایتھے میں چھڑنا پیا سارا دار و مدار اس گل اتے چونیاں مجلس اے وچ میرے عزیز بیٹھے نے انہوں نے پوچھ لو تے تاج دین عزیز بیٹا پڑے پیا کسے چٹ دے تھی کہ شیعہ دی کیڑی گل جی آخر یا حسین یا حسین پھس دے تو نہیں سا پھسایا میری بھن یہ شیعہ آخد انہوں کو جواب دیتا انہیں جڑا جواب دیتا تو آل مانن رنگ سی تے میں وہ ساری گل سنی پھر میں ان دا شیر بنا کے تے وچ میدان دے لیا بھی وہ کون سی جڑا آندا سی شیعہ تے گل نہیں آخ سکتا میں پھسدا میری بھن نے پھسایا نہ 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 تاریخ دی ورت گردانی کرو تن پتا لگ جائے گا کون پرائے کیڑی بھن فتوی باجی والا تیرا ولو آیا ہے جی میں نہ کتاب چو وکھالا نہ جواب اس کا مدلل دیواں میرا قتل واجب ہے پھر آپ غور کرے آپ ہی اپنی اداؤں پہ ذرا غور کریں ہم اگر عرض کریں گے تو شکایت ہوگی ایتھے چھڈنا پیا فتوی باجی والا تیرے ولو آیا ہے فتوی باجی والا تیرے ولو آیا ہے آخنا ہے میں میری بہن نے پھسا آخنا ہے مینو میری بہن نے پھسا اے فیصلہ قرآن اتے تیرے ایمان اتے فیصلہ قرآن اتے تیرے ایمان اتے کر اس بہن دا وکھا نہیں تے پھس جائے